فضيلت بيگم ويٺي آ گهر ڏي معنيٰ. اڇا فضيلت بيگم او فضيلت بيگم. جيء جيء. ويٺي آ نه گهر. ها ها ويٺي آن وري ڇا ڦاٿوء. الائي شينهن ويٺو در تي مان چيو هن کان پڇان. اڇا وڃانس. صحيح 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 ها هي چوڪيدار ڀلو رکيو اٿئي در تي. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ فضيلت بيگم خير ته آهي ڇا؟ ها خوش آهيان مان. پوء الائي پري منهن ٿي ڪري پردو ٿي ڪرين. هاڻي هي تنهنجو حياء آ؟ هي تون لباس پائي گهر ۾ آيو آن. لباس؟ هي ته چڍو پاتل آ نه هي ته آمريڪا ۾ سڀ پائيندا آهن ائين اهو ڪو مسئلو ناهي اسان ٻاهرين دنيا سان ڪلهو ڪلهي ۾ ملائي ڪيئن هلنداسين باقي. تون ڪلها ڀلي هڻ، ڀلي ڪلها هڻ ٻاهرين دنيا سان، باقي هاڻي هيء ڪا اسان جي ثقافت آ ڇا ته گهرن ۾ تون چڍا پائي گهمندين ۽ برگر ٿي گهمندين. گرمي به آهي، ڏسو ٿا لوڊ شيڊنگ لڳي پئي آهي، انهيء ڪري مڙئي چڍو پائي گهمندو ٿو وتان. تو آيم توهان جي چڪر تي ائين پر تون وري پردو ٿي ڪرين هيئن الائي ڇا مسئلو آهي. پنهنجي ديس کي ڏس، پنهنجي ملڪ کي ڏس، پنهنجي سنڌڙيء کي ڏس، اسان جو لباس اصلي هي آهي نه، ها ڪلچر کي پروموٽ ڪيو نه، هي ويٺي آهي نه اجرڪاري ڊريس پائي. ها اها ته ڏاڍي سٺي ڳالهه ڪئي اٿئي تون، پر چڍي پائڻ ۾ اهڙو ڪو مسئلو ته ناهي، اهو تون ڇو پردو ڇو ٿي ڪرين هن ۾. حياء ڪر مان کي ڪاوڙ نه ڄارائي، مان کي بڇان نه ڄارائي. ڇو؟ شرم جهڙي ڳالهه آ ته گهر ۾ هيڏو سارو ڏانگ ٿيو آ، چڍو پائي آيو آ، ڪو حياء هوندو آ ماڻهوء کي ته زائفان ماڻهوء جي گهر ٿو وڃان. طريقو آ. چڍي پائڻ سان معنيٰ توکي مسئلو ٿئي ٿو ڇا ڪو؟ ٻار جو پائيندا آهن ننڍا. ٻار پائيندا آهن نه، تون ٻار آن. وڏي آئوٽ ڊيٽيڊ آن فضيلت بيگم تون به. توکي خبر ئي ناهي دنيا ترقي ڪري چڪي آ. چڍا پائي گهمندا ٿا اٿن ماڻهو ڪا ڳالهه ئي ناهي. ٻاهرين ملڪ ۾ ڏس وڃي آمريڪا، لنڊن ۾، يورپ ۾ مايون مرد چڍا پائي ٿا گهمندا وتن انهن کي ته ڪوئي ڪجهه نٿو چئي. اهو ته مان ڏٺو ڪراچي ۾ به پائي گهمن ٿا ڇورا اهي برگر برگر بائيڪن تي به گهمن ٿا. هاڻي ڳوٺ ۾ ائين ٿيندو آ ڇا ته تون ٻاهرين ملڪ ۾ ڏسي آئين ته چڍا پائي گهمندو وتين. سمجهه ۾ نٿو اچي فضيلت بيگم توهان جي سوچ کي الائي ڇا ٿيو آهي سوچ کي وسيع ڪيو ٿورو. ڇا وسيع ڪيو سوچ کي تنهنجو الائي ڇو دماغ خراب ٿي ويو آهي علي رضا ڪٽپر وانگر جو عذرن تي به چڍا پائي ٿو گهمندو وتين ڇا ٿي ويو ٿي ها اڳيون دور هجي ها نه ته توکي ڪراڙو سراڙو بابو جهڙو هجي ها ته جهڙو نه ڇڏيئي ها گولي هڻئي ها انهي مهل جو چڍو پائي ٿو اچي سوٽ پاء، پينٽ پاء، شلوار قميص پاء، اسان جي جيڪا لباس آ شلوار قميص اهو پائي ٿو اچ، تون چڍو پائي گهر ۾ هليو آيو آن. اهو اڳيون دور هيو، پراڻو دور آ، نئين دور سان گڏ هلو، نئين دور سان گڏ هلو. نئين دور جو مر نه وڃي هوڏي آمريڪا، هت ڇا آهي؟ يار فضيلت آ زيفا ماڻهوء جي اڳيان مون کي شرم ٿو اچي، مون کي وڏي ڪاوڙ ٿي اچئي، هي ته وڏڙا ويا هليا، نه ته توسان ته ڏاڍي ٿيان، ڪيائين ته مان به پر هاڻي مرد ماڻهو آ، مان ڏسان ئي ڪونه ٿي توڏي. مون ڏي ڏس نه مٿي چڙهي ڏي ڇو ٿي ڏسين. حياء ته اڳ ۾ هوندو هو نه ملڪ ۾، مٿي تي به ڍڪي ايندا ها، مٿو به ڍڪيل هوندو نه تنهنجو مٿو ڍڪيل نه تنهنجو ٻوٿ ڍڪيل اهو وري رهندو چڍو پائي آيو آ. بي حيائي جي حد آ سڀ ڪراس ڪري ڇڏيئي. ٻوٿ ڇو ڍڪي اچان، مان ماسڪ هڻي اچان ڇا يا نقاب ڪڍي اچان، برقعو پائي اچان. جهڙو تنهنجو ٻوٿ آ ۽ ڳالهيون نه اهو ڍڪيل چڱو آ. وڏي ڳالهه آ توهان جي معنيٰ سوچ اڃا تائين اها ئي پراڻي سوچ آ. اسان جي سوچ پراڻي آ. مان چوان ٿي ڪندي مانء خراب هاڻ نڪرڻ جي ڪري ته هل. مان چيو پاڙي وارن سان وڃي حال احوال پڇي اچان ڪو مسئلو هجي ڪو ڇا ڀت ڀت سان گڏ آ پر هيء چئي ٿي چڍو ڇو پائي آيو آهين حالت. ڪو لباس ته ڪو حياء جو هجي نه. لباس سٺو پائي اچان معنيٰ پينٽ پائي اچان ها ته صحيح. پائي اچو سدائين اچ پوء توکي چانهه ڍڪ به پياريان پاڻي به پياريان عزت به ڏيان. پينٽ پائيندم وري چوندي انگريزن وارو لباس پائي آيو آهين. پينٽ وري به ڍڪيل آ هل هاڻي چڍو ٺهائي ٿو هي ته ڏس. پاڻ ڄڻ پائيندي ئي ناهي چڍو. پائيندي ئي ناهيان ڄڻ ڪتي کي لفافو پاتو پيو آ هل چوانء ٿي هل بي حيا نه دعا نه سلام منهنجو مهمان سلام عليڪم الائي ڪاٿو آمريڪا مان ٿي آيو چڍا ڏسي آيو نانگ جو نانگ آ باهه ڏئي ساڙيانس ڪري.